توسان اڳ ۾ ملاقات ته ڪونهي ٿيل، پر مون کي اها خبر آهي ته تون سالار آهين ۽ منهنجي سوٽ جو دوست آهين. اوڪي. ها اينڊ ماسٽر رحيم ڀاء ڏسو هن کي اينڊ ماسٽر مراد اسان جي ويهڻ سان انجام ڇا نڪرندو توهان بهتر اسان جي ويهڻ سان انجام ڇا نڪرندو توهان بهتر سمجهو. هي هليا وڃن اتي ڏسي ڳالهائجانء. نه ڄاڻ ته هنن سئوٽن ۾ اها نفرت ڪڏهن. پهرين ملاقات آهي باقي اهو ٻڌو. ادا هاڻ خاموش ٿي ميوٽ ۾ ڀلي ڀرو رڪارڊ ڪيو. توسان ملاقات پهرين آ پر اها مون کي خبر آ ته تون سالار آهين ۽ منهنجي سوٽ جو دوست آهين. جي جيڪڏهن منهنجو هت اچڻ برو لڳو هجي ته مان. نه نه توهان ويهو، مهمان جي اچڻ سان اسان کي ڪڏهن به برو ناهي لڳندو. اچو ادا، ايترو چئجو پر وڃجو ئي نه. نه نه اهڙي ڪا به ڳالهه ڪانهي. ٻي ڳالهه ٻڌايائين ته مهمان جي اچڻ سان. ڪنهن وعليڪم سلام چئي ٿي. ٺيڪ آ. هلو اوڪي اسٽينڊ باء رول. هاڻي هتي انهي ڳالهه آئي جيڪڏهن جي جي جيڪر منهنجي هت اچڻ برو لڳو هجي. ته مان ايترو چيائين. هوري چيو نه تون معنيٰ سالار آهين هاڻ چيو جي جيڪڏهن منهنجو هت برو اچڻ منهنجو اچڻ هت برو لڳو هجي ته مان ايترو چيائين. پوليس ئي ڏي. جي چئي پوء چان. هن چيو تون سالار جي جيڪڏهن منهنجو. اوڪي بسم الله. سوري سوري جاء ڪيو. ها ڪيو. هن اوطاق ۾ نه تو لاء ڪا جاء آهي ۽ نه ئي وري تنهنجي دوست لاء. صفا ٻري ويٺو. مول وارا به ڪڍا نه. ها سڄو سيٽ ڪليئر ڪر. بسم الله. اوڪي اسٽينڊ باء. رڪارڊ ڪيو. هي پيرل ڳالهايو دوڏا پاڙي نه اسان توکي بخش ڪري ڇڏيو آهي ان جو اهو مقصد ناهي ته سموري ڪاوڙ چڏي آ. سوڍل، توکي ڀاڪر پائي سيني تان لاهڻ لاء مان به ڪونه آيو هئين، هي وڙهي پيا. سوڍل، واپس ٿا هلون. مان نٿو چاهيان ته منهنجي ڪري ڪو هتي گند ٿئي. اڳي نه ٿيس، ڪيو؟ سوڍل، واپس ٿا هلون. مان نٿو چاهيان ته منهنجي ڪري هتي ڪو گند ٿئي. گند ٿيو ته مان ڌوئي وٺندس، تون اچ مون سان. ها، ها وٺ امتياز جا سوڍل. ها.